السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کرے ٹھیک رہو۔ کݙہیں کݙہیں سئیں اساݙے رستے دے وچ نا ٹُٹا ہویا پل برا کینی ہوندا۔ او اساکوں سئیں اینجھی جگہ توں ونڄݨ توں رکیندے جتھاں اساکوں ونڄݨا وی نہیں چاہیدا۔ ایویں سئیں زندگی دے سفر دے وچ نا کوئی نہ کوئی رکاوٹ، مقصد ہوندے رکاوٹ دا، تے باقی اساکوں ہوں رکاوٹ توں کجھ سکھݨا چاہیدا ہے۔ تہاکوں سئیں ساݙے سوہݨے بھرا عبدالستار زہر دا ہک ݙوہڑا سݨیساں، سݨسو۔ جݙاں ٻال ہاسے تاں خوش ہاسے، وݙی عمر دے نال زوال وݙا۔ ہاسے خوشیاں نال نہال ݙوہیں، غم کیتے ہن بے حال وݙا۔ لب لوہندے ہن کھل ہاسے کوں، تنگ کیتے نیر نگال وݙا۔ بس زائر ساݙے ڳل پئے ڳئے، اے زندگی دا جنجال وݙا۔ جݙاں سئیں مشکل وقت ہووے نا سئیں، اساں اپݨے کوں تلاش کریندوں۔ لیکن یاد رکھیجو، جینکوں تلاش کرݨا پووے، او اپݨے کینی ہوندے۔ اساݙے سئیں سوہݨے بھرا عبدالستار دا ہک ٻیا کافی ہے، تہاکوں سݨیساں، سݨسو۔ تیݙی یاد جو سانول آئی، میں رو رو تے رات نبھائی۔ مونجھ کنوں میں ماندی تھئی آں، ہݨ تاں آون سانول سئیاں۔ ٻیٹھی ہاں میں نندر ونڄائی، مونجھے من دا ڈھول سہارا۔ توں ہئیں میݙا سانول پیارا، مر نہ پوواں یار اڄائی۔ او تئیں زہر موت نہ آوے، جے تئیں سینے یار نہ لاوے۔ نئیں نبھدی ہݨ ڈھیر جدائی۔ انسان نے سئیں فاصلے مٹاوݨ واسطے ٻہوں محنت کیتی ہے۔ ولا سئیں ہک وقت ہے کہ فاصلے تاں مٹ ڳئن، لیکن سئیں کہیں کوں کہیں دی کوئی پرواہ کینی۔ میݙی دعا ہے سئیں اللہ کرے جتھے رہو خوش رہو، وسدے رہو۔